أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۈگۈن يېڭى بىر مەۋزۇغا كەلدۇق. ئۇ بولسىمۇ ئىستىئارە دېگەن، بۇ شۇ مەۋزۇ ئۈستىدە. ئىستىئارە. ئىستىئارە تەسرىھىيە بولىدۇ. ئىستىئارە مەكنىيە بولىدۇ. دېمەك، ئالاقە بىر كەلىمىنىڭ ئۆزىنى، ئۇ كەلىمىنىڭ ھەقىقىي مەنىسى ئىشلەتمەي، ئۇ كەلىمىنىڭ مەجازىي، يەنى ئارىزىي بىر مەنىسىدە باشقا بىر كەلىمە مەنادا ئىشلەتكەن بولساق، ئۇ يا ئۇنىڭدىكى بىر نېمىنى، ھەقىقىي مەنىنى ئىرادە قىلىش ئۈچۈن توسقۇچ بىر قەرىنىلەر بىلەن مانداق ئىشلىتىلىپتۇ، ئۆز مەنىسىدىن غەيرىي ئىشلىتىلىپتۇ. بىر نېمىنىڭ جەھىتىدىن، بىر ئالاقىنىڭ جەھىتىدىن، لعلاقة أو ارتباط. بىردە بىر ئالاقە، بىر باغلىنىشنىڭ جەھىتىدىن دېدى. ئەگەر ئۇ ئالاقە، ئىرتىبات مۇشابەھە بولسا، بىز يۇقىرىدا بىر قاتار ئەسكەرتىپ ئۆتكەندەك، ئالاقە مۇشابەھە، ئوخشىشى بولسا، ئىستىئارە بولماقچى. ئەگەر ئۇ ئالاقە ئوخشىشى بولماي، مۇشابەھە بولماي، ئۇنىڭ غەيرى بولسىچۇ، مەجاز مۇرسەل بولماقچى. مەجاز مۇرسەل سەككىزمۇ، توققۇزمۇ، يا ئۇنىڭدىن جىقراقمۇ، ئاشۇ نەرسىدە بولغان ئالاقە، ئاشۇ نەرسىنىڭ ئۆزى بولسا، مەجاز مۇرسەل بولىدۇ. ھېلى دېگەندەك، كۈللىيە، جۈزئىيە، مەھەللىيە، ھەللىيە، ئۇ بۇ دېگەندەك. ئەمما ئۇنىڭدا شۇ نېمە بولىدۇ؟ ئالاقە مۇشابەھە بولغاندا ئىستىئارە بولماقچى. ئەمما ئىستىئارىنىڭ ئۆزى ئىككى قىسىم. ئىستىئارە تەسرىھىيە ۋە ئىستىئارە مەكنىيە. ئىستىئارە دېگەنلىكىمىز ئۆتۈنۈۋېلىش. ئىستىئارە ئۆتۈنۈۋېلىش. ئىستىئارە ۋە ئىستىجارە. ئىككىسىنىڭ پەرقى بار. مەسىلەن، ئەگەر ئۆتۈنۈۋېلىش بولغان بولسا، ئۇ بەدەلسىز ئۆتۈنىدىغان بولىدۇ. مەسىلەن، بىر كىمدىن، «مانا تېلېفوننى ماڭا بېرىپ تۇرۇڭ، مەن گەپ قىلىۋالاي.» ئۇ ئىستىئارە بولىدۇ. «مانا قەلەمنى ماڭا بېرىپ تۇرۇڭ، بىر 5 مىنۇت، 10 مىنۇت ماڭا نەرسە يېزىۋالاي.» ئىستىئارە. ئەگەر ئىستىجارە بولسا، ئىستىجار بولسا، ئۇ مۇنداق بىر نەرسە ئېلىش، ئەمما مۇقابىلىغا، كىراغا ئېلىش. بىر سائەت، بىر كۈن، مانا نېمە قىلاي، يا ماشىنىنى، مانا شۇ كىراغا ئالىمەن. ئۇ ئىستىجارە. ئىستىجار ياكى ماۋۇ ئىستىئارە. بەزى سەل ئالماشتۇرۇپ قويۇپ قويىدىكەن. ئىستىئارىگە مۇشۇ ئۆتۈنۈۋېلىش، مۇقابىلسىز بىر نەرسە ئۆتۈنۈۋېلىش. ھەم ئىستىئارەنىڭ ئۆزى ئۆتۈنۈۋېلىش لۇغەت مەنىسى. ئەمما يەردىكى مەنىسى بولسا، ئاينداق قانداق ئىستىئارە دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، بۇنىڭدا تەشبىھنىڭكى، تەشبىھ ئۈچۈن تۆت رۇكنى بولغان بولۇپ، مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ، ۋەجھۇششەبەھ ۋە ئاداتۇ تەشبىھ. بۇنىڭدا تەشبىھنىڭ ئىككى رۇكنىنىڭ بىرسى، يا مۇشەببەھ، يا مۇشەببەھۇن بىھنىڭ بىرسىلا زىكىر قىلىنىدۇ ئىستىئارىدا. ئىككىلىسى زىكىر قىلىنمايدۇ. بۇ ئىككىلىسى زىكىر قىلىنىش، بۇ تەشبىھنىڭ نېمىسى، تەشبىھنىڭ باياناتى. تەشبىھتە مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ ھەر ئىككىسى زىكىر قىلىنىۋېرىدۇ. مەسىلەن، زەيدۇن ئەسەدۇن دېدۇق. مەسىلەن، زەيدۇن كەل ئەسەدى دېدۇق. زەيدۇن كەل ئەسەدى بىششۇجائەتى دېدۇق. مەسىلەن، نېمە، بىر مىسالنى ئېلىۋەرسەكمۇ؟ ئۇنىڭدا تەشبىھدە مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ ئىككىلىسى نېمە بولىدۇ؟ مەزكۇر بولىدۇ. ھەتتا ئادات تەشبىھ مەزكۇر بولىدۇ. ۋەجھۇ شەبەھ مەزكۇر بولىدۇ. بەزى مەھزۇپمۇ بولۇپ قالىدۇ. ئەمما ما ئىستىئارە دېگەنچۇ، ئىستىئارىدا بۇ تەشبىھنىڭكى ئىككى رۇكۇندىن ئىبارەت. مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھتىن ئىبارەت. بۇ ئىككى رۇكۇننىڭ بىرسى مەزكۇر بولىدۇ، يەنە بىرسى مەھزۇپ بولىدۇ. يا مۇشەببەھ بار، مەزكۇر، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ. يا مۇشەببەھۇن بىھ مەزكۇر، مۇشەببەھ مەھزۇپ. ئەگەر مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولۇپ، مۇشەببەھ مەھزۇپ بولسا، ئىستىئارە تەسرىھىيە بولماقچى. ئالاقە مۇشابەھە بولغان بولسا. ئەگەر ئۇنىڭ ئەكسى، مۇشەببەھ مەزكۇر بولۇپ، مۇشەببەھۇن بىھ نېمە بولسىچۇ؟ مەھزۇپ بولسا، ئىستىئارە مەكنىيە بولماقچى. بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. الأمثلة. مىساللار. قال تعالى: كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور. بۇ ھازا كىتاب، بۇ بىر كىتاب. ھازا كىتاب دېمەكچىلەر، مۇبتەدا مەھزۇف خەبىرى كىتابتۇر. چۈشەردۇق بىز، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ كىتابنى سىلىگە چۈشەردۇق. نېمە ئۈچۈن دېگەندە، لتخرج الناس من الظلمات إلى النور. تايىنكى چىقارغايلىسىلەر. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ كىتاب بىلەن ئىنسانلارنىچۇ كۇپۇردىن، زۇلۇمات دېگەنلىك ئۆزى زالالەتتىن ياكى ھىدايەتقا دېمەكچىدە بۇ. ئەمما من الظلمات إلى النور. زۇلۇمات دېگەنلىكنىڭ ئۆزى ھەممەيلەنگە مەرۇپ. كېچىنىڭ قاراڭغۇلۇقى، مەسىلەن، قاراڭغۇلۇق دېمەك. نۇر دېگەن نۇر، ئايدىڭلىق، كۈندۈزنىڭ ئايدىڭلىقى، چىراغنىڭ ئايدىڭلىقى دېگەندەك. بۇ نۇر. بۇ كىتاب بۇنى زۇلۇماتتىن نۇرغا چىقىرامدۇ؟ ياق. ئۇنىڭغا چىقالمايدۇ. بۇ زۇلۇماتتىن دېگەنلىكنىڭ ئۆزى يەنە زۇلۇمغا ئوخشايدىغان، قاپقاراڭغۇلۇققا ئوخشايدىغان كۇپۇردىن ياكى زالالەتتىن نۇرغا ئوخشايدىغان ئىمانغا ياكى ھىدايەتكە چىقارغايسەن دېمەكچى دەيدۇ. مەيەدە من الظلمات دەپ قانداق بولدى؟ بۇ دالالەتنى زۇلۇماتقا تەشبىھ قىلىندى. دالالەت نېمە بولدى؟ مۇشەببەھ بولدى. الظلماتچۇ مۇشەببەھۇن بىھ بولدى. بىز مەيەدە دالالەتنى ئوخشىتىلغۇچى بولدى، بۇ دالالەتنى. نېمىگە ئوخشاتتۇق؟ زۇلۇماتقا. دالالەت مۇشەببەھ. الظلمات مۇشەببەھۇن بىھ. دېمەك، مۇشەببەھ بۇ يەردە مەھزۇپ. تىلغا ئالمىدۇق ئەنە. بۇ يەردە دالالەت زىكىر قىلىنمىدى. پەقەت زۇلۇماتكى مۇشەببەھۇن بىھ زىكىر قىلىندى، مەزكۇر بولدى. دېمەك، بۇ ئىستىئارە تەسرىھىيە دېمەكچىدە. ئىستىئارە تەسرىھىيە شۇ. مۇشەببەھ مەھزۇپ بولىدۇ، مۇشەببەھۇن بىھ نېمە بولىدۇ؟ مەزكۇر بولىدۇ. ئوچۇق ئاشكارا بولىدۇ. النور، نۇر بۇمۇ شۇنداق. بۇ إلى النور بۇنىڭدىنچۇ ئىستىئارە تەسرىھىيە بار. من الظلماتدىن ئىستىئارە تەسرىھىيە بار. إلى النور، نۇر بۇنىڭدىنمۇ ئىستىئارە تەسرىھىيە بار. نۇر يەنە دېمەكچى، إلى الهدى دېمەكچىدە. من الضلال إلى الهدى. بۇ يەردە بۇ ھىدايەت نېمىگە تەشبىھ قىلىندى؟ نۇرغا تەشبىھ قىلىندى. ھىدايەت بۇ يەردە مۇشەببەھ. النور مۇشەببەھۇن بىھ. بۇ مۇشەببەھ مەھزۇپ بولدى. ھىدايەتچۇ مەھزۇپ بولدى. النور مۇشەببەھۇن بىھچۇ مەزكۇر بولدى. بۇنىڭ ئۆزىنى نېمە دەپ دەيمىز؟ ئىستىئارە تەسرىھىيە دەپ ئاتايمىز. بۇنى تۆۋەندە بايان قىلىدۇ ئىنشائاللا. وقال المتنبي وقد قابله ممدوحه وعانقه. ۋە دېدى مۇتەنەببى. ۋە چوقۇم ئۇچقاچتى ئۇ مۇتەنەببىغا، مۇتەنەببىنىڭ مەمدۇھى، ياخشى كۆرگەن بىر ئادەم ئۇچقۇچتى. وعانقه. ۋە ئۇلار مۇنداق ھېلىقى يۈزنى يۈزگە قىلىپ، ئاناق قۇچاقلىشىپ كۆرۈشتى. وعانقه. نېمە دېدى ئۇ مۇتەنەببى؟ فلم أر قبلي من مشى البحر نحوه ولا رجلا قامت تعانقه الأسد. كۆرۈپ باقمىدىم مەن مەندىن بۇرۇن، مەندىن بۇرۇن. دېڭىز، ئۇ بىر كىشى، كۆرۈپ باقمىدىم مەندىن بۇرۇن. بىر كىشىنىڭكى ماڭدى دېڭىز ئۇ كىشى تەرىپىگە مېڭىپ كۆرۈشىمەن دەپ، دېڭىز ئۇ كىشىنىڭ تەرىپىگە بېرىپ قول ئۇزارتىپ كۆرۈشكەنلىكى مەن مېڭىپ باقمىدىم، كۆرۈپ باقماپتىكەنمەن دەيدۇ. ۋە كۆرۈپ باقماپتىكەنمەن دەپ بىر ئادەمنىڭكى تۇغانلىقىنى. بىر ئادەمنىڭكى تۇغدى. ولا رجلا قامت تعانقه الأسد. ۋە كۆرۈپ باقماپتىمەن بىر ئادەمنى. قانداق قىلىدۇ دېگەندە، يولۋاس ئۇنىڭ بىلەن چوق قۇچاقلىشىپ كۆرۈشكەنلىكىنى مەن كۆرۈپ باقماپتىكەنمەن. بۇنىڭدىنمۇ تۆۋەنكى شېئىردىن بەھسىنى كۆرسەك تېخىمۇ روشەن بولىدۇ، ئىنشائاللا. وقال في مدح سيف الدولة. ۋە دېدى بۇ مۇتەنەببى، سەيفىددەۋلە دېگەن ئادەمنى ماختاپ. أما ترى ظفرا حلوا سوى ظفر تصافحت فيه بيض الهند واللمم. دىققەت، كۆرمەمسەن دەيدۇ. كۆرۈپ باقمامسەن بىر غەلىبىنى. ناھايىتى تاتلىق بىر غەلىبىنى، بۇ غەلىبىدىن باشقا. كى تاساپەھەت. تاساپەھەت دېگىنىڭچۇ، يەنى دېمەكچى، تاساپەھەت دېگەندەك تالاقەت دېگەندەك مەنىدە بۇ ئاساسەن. ئۇشقايدۇ بۇنىڭغا. نېمە ئۇشقايدۇ؟ بۇ غەلىبىدىچۇ، ھىندى دېگەننىڭ ئۆزى ھىندىنىڭ ئارقا تەرىپى. ھىند دېگىنى ئەسلى بۇندىن بۇرۇن قەدىمكى كۈنلەردە بۇ جەزىرەتۇل ئەرەبلەرنىڭ ئۆزىدە بۇ ئۆزىدىن بەلكىم قىلىچ قالقان مۇنداق بىر نەرسە چىقمىسا كېرەك. بۇنى شۇ ھىندىستاندىن ئەكېلىدىكەن-دە، شۇ يەردىن سوقۇلغان قىلىندى. ھىندىنىڭكى ئېق ئۇشقايدۇ دېگەنلىك، ھىندىستان تەرىپىدىن كەلگەن قىلىچنىڭكى ئاقلىرى بىر-بىرسىگە پارقىراپ، يالت-يۇلت قىلىپ مۇنداق ئۇشقايدىغان. واللمم. واللمم بۇچۇ دېمەكچى، ھېلىقى ماۋۇ ئۇزۇن چاچ. لىمەم مۇشۇ قۇلاقنىڭكى نېمىسىنى، مۇشۇ يۇمشىقىسىنى. قۇلاقنىڭچۇ، ما يۇمشىقىسىنى، ما ئاياللار ئۈزۈك سالىدىغان، مەسىلەن، قۇلاق تېشىپ، مۇشەنىڭ ئۆزىنى، مۇشەگە كېلىدىغان، مۇشەگە يېقىن بولغان چاچنى دەيدىكەن-دە، ئۇزۇن چاچمۇ ئەمەس، قىسقىمۇ ئەمەس، مۇنداق قىرقىم چاچ. ئازراق ئۆستۈرۈلگەن چاچ. مۇشۇ چاچمۇچۇ تاساپەھەت، شۇنداق ئۇشقاپ، مايناق سىغىنىپ قىلىپ، ئۇشقان مۇنداق بىر نېمىنى، قىلىچلار بىلەن مۇنداق بىر-بىرسى ئۇرۇلۇپ تۇرغان، بىر-بىرسى تاساپەھەت دېگەنچۇ، تالاقەت دېگەندەك مەنىدىغۇ دەيمەن. مۇشۇنىڭدىن باشقا، مەسىلەن، كۆرمەمسەن بىر زەپەرنى، تاتلىق بىر زەپەرنى، زەپەردىن باشقا. بۇ زەپەردىن باشقا بىر زەپەرنى كۆرمەمسەنكى، ئۇشقىدى بۇنىڭدا بۇ قىلىچنىڭ پارقىرىشى، يالتىراق قىلىچلار ۋە شۇنداق قۇۋۋەت قويۇلغان چاچلار بىر-بىرسىگە ئۇشقاپ، قىلىچ بىر-بىرسىگە ئېتىلىپ، چېپىلىپ تۇرغان. مۇشۇ ھالەتنى ئۆز قولغا كەلگەن بۇ زەپەرنى كۆرمەمسەن دەيدۇ. وقال الحجاج في إحدى خطبه. ۋە دېدى ھەججاج ئىبن يۈسۈف ئەس-سەقەفى. ئۆزىنىڭ خۇتبىسىنىڭ بىرىدە نېمە دەپ، إني لأرى رؤوسا قد أينعت وحان قطافها وإني لصاحبها. چوقۇم مەن ئەلۋەتتە كۆرۈۋاتىمەن مەن بىر قانچە باشلارنىكى ھەقىقەتەن پىشىپ كەتتى بۇ باشلار. وحان قطافها، ۋە ۋاقتى كەلدى بۇ باشلارنى ئاساسەن ئۈزۈش. ۋە چوقۇم مەن بولسام، ئەلۋەتتە ئۇ باشنى ئۈزىدىغان، ئۇ نېمىچۇ، ئۇ باشلارنىڭ ئىگىسى مەن. ئەلۋەتتە چوقۇم مەن كۆرۈۋاتىمەن بىر قانچە باشلارنىكى چوقۇم پىشىپ كەتتى بۇ باش. بۇنى بۇ ھەججاج ئىبن يۈسۈف بۇ بىر قانچە ئادەملەرنىڭ ئۆزىنىچۇ بىر نېمىگە، مېۋىگە ئوخشاتتى-دە بۇنىڭدا. مېۋىگە ياكى بىر قوغۇنغا ئوخشاتتىكى، قەد ئەينەئەت، مېۋە. مېۋىگە ئوخشاتتى. باشنى مېۋىگە ئوخشاتتى بۇ يەردە. رۇئۇس نېمە بولدى دېگەن يەردە، رۇئۇس بۇ يەردە مۇشەببەھ. مېۋە، سىمار، يەنى مۇشەببەھۇن بىھ. ئەمما بۇ يەردە مۇشەببەھۇن بىھ زىكىر قىلىنمىدى. مۇشەببەھ زىكىر قىلىندى، بولسۇن رۇئۇس زىكىر قىلىندى. سىمار زىكىر قىلىنمىدى. بۇ ئۇنداق بولغانلىقتا نېمە بولماقچى ئىدى؟ ئىستىئارە مەكنىيە بولماقچى ئىدى. قەد ئەينەئەت. بۇ قەرىنە قايسى بولدى دېگەندە، قەد ئەينەئەت. چوقۇم پىشتى بۇ باش. باش پىشمايدۇ ئادەتتە. مېۋە پىشاتتى. ۋە مۇشەببەھۇن بىھنىڭكى لاۋازىملىرىدىن بولغان بىر لازىمنى ئىسپات قىلدى. مۇشەببەھ مەزكۇر بولدى، مۇشەببەھۇن بىھچۇ مەھزۇپ بولدى. ئەمما مەھزۇپ بولغان مۇشەببەھۇن بىھنىڭ، يەنى سىمارغا كېرەك بولىدىغان، لازىم بولىدىغان ئەينەئەت. بۇ كەلىمىلەركى بۇ يەنە ئەينەئەت دېگەن مۇشەببەھۇن بىھنىڭ لاۋازىمى ئىدى. بۇ لاۋازىمىنى مۇشەببەھ ئۈچۈن ئىسپاتلىدى. بۇنىڭ ئۆزى ئىستىئارە مەكنىيە بولماقچى دەيدۇ. ئەينەئەت دېگەن پىشىپ كەتتى دېگەن گەپ، بۇ پىشىش باشنىڭ لازىم ئەمەس-دە، مېۋىنىڭ لازىم. بۇ يەردە پىشىپ كەتتى دېسە، دەرھال كاللىسىغا كېلىدىغىنى مېۋە-چېۋە، قوغۇن تاۋۇز، مانى چۈشىنىدۇ. وحان قطافها دېگەن ئۇمۇ شۇنداق. ۋە ئۇنىڭ ئۈزۈش ۋاقتى كەلدى. وحان قطافها. ئۇمۇ ئۇنىڭ بۇ مېۋىنىچۇ ئۈزۈش مەۋسۇمى كەلدى. بۇمۇ ئۇ قايسى سىمارنىڭكى لازىمى. ھەرگىز رۇئۇس بىلەن ئالاقىسى يوق. رۇئۇس مەيەردە نېمە بولدى؟ مۇشەببەھ. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ، بولسىمۇ سىمار. ئەمما مۇشەببەھۇن بىھ مەھزۇپ، بۇنىڭكى لازىم بولغان قەد ئەينەئەت ۋە ھانە قىتافۇھا، بۇ لازىمى ئىسپاتلاندى. نېمىگە؟ مۇشەببەھۇن بىھقا. بۇ ھالەتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئىستىئارە مەكنىيە دېيىلىدۇ بۇنداق بولسا. ۋە چوقۇم مەن بولسام، ئۇ ئەلبەتتە ئۇ باشلارنىڭ ئىگىسى بولىمەن. مەن ئورىمەن. دېمەك، نۇرغۇن ئادەملەر كاللىسىدا بىراز ئىنقىلاب قىلىشقا، كاللىسىدا ھەر خىل ئەكسىي مۇنداق ئېسەڭ كۆتۈرۈشقا، كاللىسى پىكىرگە، مۇنداق ئەكسىي پىكىرگە كاللىسى توشۇپ كەتتى. بۇ كاللىلارنى مەن يېقىندا ئورىمەن، ئۈزىمەن، داغاسىمەن دېمەكچىدە، ھەججاج تەھدىت قىلىۋاتىدۇ. مۇتەنەببى دېدى، ولما قلت الإبل امتطينا إلى ابن أبي سليمان الخطوبة. بۇ تۆگىلەر ئاز بولۇۋىدى. تۆگە ئاز بولۇۋىدى. مىندۇق بىز، امتطى، يمتطي دېگەن مىنگەن مەن. مىندۇق بىز ئەبى سۇلايماننىڭ ئوغۇل تەرىپىچۇ خۇتۇبا، بىر ھاۋادىسلارنى، قاتتىق، ناھايىتى ئىشلارنى مىندۇق. ناھايىتى، دېمەك، بىزدە تۆگە، ئات، ئۇلاق، ئېشەك، مۇنداق بىر نەرسە بولمىغاچ، ئۇ بىر تۆگە ئاز بولۇۋىدى. بىز بۇ ئەبۇ سۇلايماننىڭكى ئوغۇل تەرىپىچۇ بىر خۇتۇبا، بىر خىل شەدىد، شىددەتلىكنى مىندۇق. يەنى دېمەك، ئۇ بولمىغاندىن كېيىن سەبر بىلەن ئاياق ئۈستىدە مېڭىشقا مەجبۇر بولدۇق. ئىككى ئايىغىمىزنى مىندۇق دېگەندەك. وقال المتنبي: المجد عوفي إذا عوفيت والكرم، وزال عنك إلى أعدائك الألم. ئۇلۇغلۇق قاچان، المجد عوفي إذا عوفيت. ئۇلۇغلۇق ئەپۇ قىلىنىدۇ. ئۇ كېسەل بولغان بولسا، ئۇ مەجد ساقىيىپ كېتىدۇ. إذا عوفيت. سەن، إذا عوفيت، قاچان بىر ۋاقىتتا سەن نېمىدىن، بىر كېسىلىڭدىن ساقايساڭ، سەن مەنىۋى يا كېسىلىڭدىن ساقايساڭ، سەندىكى ئېسىللىك، ئۇلۇغلۇق، ئۇمۇ نېمە بولىدۇ؟ ساقىيدۇ. والكرم ھەم شۇنداق. سەن ساقايساڭ، كەرەممۇ ساقىيدۇ. سەندىكى بېخىللىقنى يوق قىلساڭ، بۇ كەرەم قايتىدىن جانلىنىپ، ۋۇجۇدقا كېلىدۇ. ۋە زائىل بولىدۇ سەندىنچۇ، سېنىڭ دۈشمەنلىرىڭگە ئۇ ۋاقىتتا، وزال عنك إلى أعدائك الألم. سەندىن سېنىڭ دۈشمەنلىرىڭگىچۇ بىر ئەلەم نېمە بولىدۇ؟ داۋاملىشىدۇ دەيدۇ. زائىل بولىدۇ، سەندىن زائىل كېتىدۇ. سەندە بۇندىن بولغان، سەندە توختاپ قالغان، سېنىڭ دۈشمەنلىرىڭگە قارىتا بىر ئەلەمچۇ سەندىن زائىل بولۇپ كېتىدۇ. سېنىڭ دۈشمەنلىرىڭ سەندىكى بۇ ئەلەم قاراپ، ئۇلار خوش بولاتتى ياكى سەندىن بۇ خىل سېنىڭ دۈشمەنلىرىڭگە قارىتا بۇ ئەلەم زائىل بولۇپ كېتىدۇ. قاچان سەندە بىر خىل، سېنىڭكى بىر بۇ ئۇلۇغلۇقۇڭ ساقايسا، سەندە كەرەملىك ساقايسا، سەندىن دۈشمەنلىرىڭگە بىر خىل نېمە بولىدۇ؟ ئەلەم زائىل بولىدۇ. سەندىن زائىل بولۇپ كېتىدۇ بۇ خىل ئەلەم. البحث، بۇ تەھقىق، ئىزدىنىش. في كل مثال من الأمثلة السابقة مجاز لغوي. يۇقىرىقى مىساللارنىڭ ھەممىسىچۇ مەجاز لۇغىۋى. أي كلمة استعملت في غير معناها الحقيقي. يەنى مەجاز لۇغىۋى دېگەن گەپ ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىنىڭ باشقىسىدا ئىشلىتىلگەن كەلىمە دېمەكچى. ئۆزىنىڭ مەجازىي مەنىسىدە ئىشلىتىلگەن كەلىمە. فالمثال الأول من الأمثلة الثلاثة الأولى يشتمل على كلمتي الظلمات والنور، ولا يقصد بالأولى إلا الضلال. بۇ ئۈچ مىسالدىن بولغان ئەۋۋەلقى مىسال، بۇ ئەۋۋەلقى ئۈچ مىسالدىن بولغان بىرىنچى مىسال بولسا، ئۆز ئىچىگە ئالىدۇ نېمىنى؟ الظلمات والنور دېگەن ئىككى كەلىمىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەقسەت قىلمايدۇ بۇ بىرىنچىسى بىلەنچۇ، يەنى الظلمات بىلەن پەقەتلا ئازغۇنلۇقنى، زالال مەقسەت قىلىدۇ. زۇلۇمات دېگەنلىكنىڭ ئۆزىنى ۋە زالال مەقسەت دەيدۇ. زالال مانا مۇشەببەھۇن بىھ بولدى-دە. ئۆزرەن، زالال مۇشەببەھ بولدى. زۇلۇمات مۇشەببەھۇن بىھ بولدى. دېمەك، بۇنىڭدا ئىستىئارە تەسرىھىيە دېمەكچى ئاساسەن. مۇشەببەھۇن بىھ، مۇشەببەھ مەھزۇپ، مۇشەببەھۇن بىھكى زۇلۇمات مەزكۇر بولدى. خوش. نەدە قالدى بۇ؟ ولا يراد بالثانية إلا الهدى والإيمان. مەقسەت قىلمايدۇ ئىككىنچىسىدە. قايسىلەر؟ إلا النور دېگەن نۇر بىلەن، لېكىنلا ھىدايەت ۋە ئىمان مەقسەت قىلىدۇ. دېمەك، بۇ يەردە ھىدايەت ۋە ئىماننىچۇ نۇرغا ئوخشىتىلدى. بۇ يەردە نۇر، يەنى مۇشەببەھۇن بىھ مەزكۇر. ئىمان ۋە ھىدايەتتىن ئىبارەت مۇشەببەھ مەھزۇپ، نۇر مۇشەببەھۇن بىھ مەزكۇر. بۇنىڭ ئۆزىمۇ نېمە بولماقچى؟ ئىستىئارە تەسرىھىيە بولماقچى. والعلاقة المشابهة والقرينة حالية. ۋە والعلاقة المشابهة. ئەسلى ئەلىپلام كەلمەسلىكى كېرەك. والعلاقة مشابهة والقرينة حالية بولۇشى كېرەك-دە. المشابهة ئەمەس ئۇنىڭدا. والعلاقة مشابهة. ئالاقە مۇشابەھە. بۇ نېمىلەرچۇ؟ مەسىلەن، زالالەتمۇ گۇمراھلىق، زۇلۇماتمۇ گۇمراھلىق. ۋەيران بولۇش. نەجات تاپالماسلىق. ئىمانمۇ شۇ شۇنداق. ئىمان ۋە نېمىچۇ؟ ھىدايەت، بۇنىڭ ئۆزىمۇ توغرا يول تېپىش، مەقسەدۇل ئۇلياغا يېتىش. نۇردىمۇ شۇنداق يول تېپىش. دېمەك، ئالاقە بۇنىڭدا مۇشابەھە. قەرىنە ھالىيەدۇر. كالامنىڭ سىياقىدىن مەلۇم بولىدۇ. وبيت المتنبي يحتوي على مجازين هما البحر الذي يراد به الرجل الكريم لعلاقة المشابهة والقرينة مشى، والأسد التي يراد بها الشجعان لعلاقة المشابهة والقرينة تعانقه. والبيت الثالث يحتوي على مجاز وهو تصافحت الذي يراد منه تلاقت لعلاقة المشابهة والقرينة بيض الهند واللمم. مۇتەنەببىنىڭ بەيتى ئىككى مەجازنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. ئىككى مەجازغا ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇ بولسىمۇ بىرىنچى بەھر. ئۇنىڭدىن ئالاھىدە رەجۇل كەرىم مەقسەت قىلىنىدۇ دەيدۇ. بەھر. فلم أر قبلي من مشى البحر نحوه دېگەن بەھر شۇ. بۇنىڭدىن ئالاھىدە رەجۇل كەرىم مەقسەت. چۈنكى بىر ئالاقە مۇشابەھ بولغانلىقى جەھەتتىن. ئالاقە مۇشابەھ، ئوخشىشىش دېگەن ئالاقە جەھەتتىن. بۇ ئادەم مۇشۇنداق سېخىي، بەھر مۇشۇنداق. ئىچىدە قەرىنە بۇ يەردە مەشا. ھېچقاچان دېڭىز بويىچە ماڭمايدۇ. دېڭىزغا ئوخشاش بىر ئادەم ماڭىدۇ ماڭسا. ئۇسد، ئۇنىڭ بىلەنچۇ شۇجائان مەقسەت قىلىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇنىڭدىن بۇ ئوخشاش بىر ئالاقە جەھەتتىن. قەرىنە تۇئانىقۇ. ئۇنىچۇ بىر يولۋاس قۇچاقلايدۇ دەيدۇ. يولۋاسقا ئوخشاش باتۇر بىر ئادەم قۇچاقلايدۇ، قۇچاق ئېچىپ كۆرۈشىدۇ دېمەكچى دەيدۇ. ئۈچىنچى بەيت نېمە ئۆز ئىچىگە ئالىدۇ؟ مەجاز. ئۇ بولسا تاساپەھەتكى مەقسەت قىلغان تاساپەھەت، تالاقەت. بىر-بىرسىگە تېگىپ، ئۇشقاپ مايداق دېمەكچىدە. قول كۆرۈشكەن ئادەممۇ، مەسىلەن، ئۇمۇ قول بېرىدۇ، بۇمۇ قول بېرىدۇ. تاساپەھە، تاپائەلە. ئىككى تەرەپەينى بولىدۇ. ئىككى تەرەپ بولمىسا، بىر ئادەم يالغۇز ئۆزىنىڭ قولىنى ئۇزاتالمايدۇ. قارشى تەرەپ ئۇزاتىش كېرەك. بۇ تاپائەلەت بار دېگەن ئىككى تەرەپتىن، ئىككىدىن كۆپ تەرەپتىن، تەرەپەيننىڭكى مۇشارىكەتى تەلەپ قىلىدۇ. قول كۆرۈشتى، تاساپەھە. ئۇمۇ قولىنى بەردى، بۇمۇ قولىنى بەردى. بۇنىڭدىن مەيەردىكى مەقسەت نېمە؟ تالاقەت. بۇمۇ قىلىچنىڭ ئاتى چاپتى، بۇمۇ ئاتى چاپتى. مۇنداق دېمەكچى. مەقسەت ئۇنىڭدىنچۇ تالاقەت مەقسەت. نېمە ئوخشىشىش بار؟ بۇ قول كۆرۈشكەن ئادەم ئۇمۇ كېلىدۇ، بۇمۇ كېلىدۇ. قولنى بېرىشىدۇ. بۇ قىلىچۋاز، ئىككى چەۋەندازمۇچۇ ئىككىلىسى. بۇمۇ كېلىدۇ، ئىختىيار قىلغان ئۇمۇ كېلىدۇ. ئۇمۇ قولنى ئۇزاتىدۇ، بۇ قىلىچنى ئۇزاتىدۇ، بۇمۇ قىلىچنى ئۇزاتىدۇ. خۇددى قول كۆرۈشمەكچى بولغان ئادەممۇ ئىككىلا تەرەپ ئۆزىنىڭ قولىنى ئۇزاتقانغا ئوخشاش. ئالاقە بىر-بىر ئوخشىشىش. مۇشابەھە، ئالاقە مۇشابەھەنىڭ جەھىتىدە. بۇمۇ دېمەك، ئىستىئارە ئىستىئارە بار دېمەكچى. قەرىنە بۇ يەردە بيض الهند واليمام. بۇ ھىندىستاننىڭ ئاپئاق قىلىچى دېگەنلىك. بۇ قول كۆرۈشكەن ئادەمنىڭ ئۆزى بۇنىڭدىن، بۇ ھىندىستاننىڭ قىلىچى دېگەن، ھىند دېگەن قەرىنە بولغانغا قارىغاندا، بۇنىڭدىن ئىككىسى بىر-بىرسىگە قىلىچىنى ئۇزارتىپ، چېپىشىپتۇ، ئېتىشىپتۇ دېگەن چىقتى-دە بۇنىڭ. بيض الهند واليمام. خوش، وإذا تأملت كل مجاز سبق رأيت أنه تضمن تشبيها حذف منه لفظ المشبه واستعير بدله لفظ المشبه به ليقوم مقامه بادعاء أن المشبه به هو عين المشبه، وهذا أبعد مدى في البلاغة وأدخل في المبالغة، ويسمى هذا المجاز استعارة. ولما كان المشبه به مصرحا به في هذا المجاز سمي استعارة تصريحية. قاچان ئويلاپ باقسىڭىز دەيدۇ. يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن مەجازنىڭ ھەممىسىنى بىر تەئەممۇل قىلىپ، بىر پىكىر يۈرگۈزۈپ باقسىڭىز، كۆرەلەيسىز-دە، چوقۇم ئۇ بىر تەشبىھنى، بىر ئوخشىشىشنى ئۆز ئىچىگە ئالغانلىقىنى كۆرىمىز. لتخرج الناس من الظلمات إلى النور. چىقارغايلى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ كىتاب بىلەن ئىنسانلارنى زۇلۇماتقا ئوخشىغان نېمىگە، بىر نېمىدىن، زالالەتتىن نۇرغا ئوخشىغان بىر ھىدايەتكە دېگەن ئوخشاش بىر تەشبىھ بار. تەشبىھنىڭ ئۆز، تەشبىھنى ئۆز ئىچىگە ئالغانلىقىنى كۆرەلەيسىز. ئەمدى ھەزىپ قىلىندى بۇنىڭدىنچۇ، ئەۋەتىلدى بۇنىڭدىن مۇشەببەھ دېگەن لەپزى ئەۋەتىلدى. مۇشەببەھكە، مىسال، زالالنى ئەۋەتتۇق. زالالنى يا كۇپرنى ئەۋەتتۇق. بۇنىڭ مۇشەببەھ، زالال، مىنەززۇلۇمات دېگەن. ۋە ئۆتۈنۈلۈندى، واستعير بدله. ۋە ئۆتۈنۈلۈندى، مۇشەببەھنىڭ ئورنىدا بېرىلىدىچۇ، لەفزۇل مۇشەببەھۇ بىھى. لەفزۇل مۇشەببەھى بىھى. مۇشەببەھۇ بىھىنىڭ لەپزىنى ئۆتۈنۈلۈندى. كى، زۇلۇمات ئۆتۈنۈلۈندى. دالالەتنى، بۇنىڭ ئورنىدا، بەدىلىدە زۇلۇمات ئۆتۈنۈلۈندى. ئىماننىڭ بەدىلىدە ياكى ھىدايەتنىڭ بەدىلىدە نۇر ئۆتۈنۈلۈندى. مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلە. نېمە ئۈچۈن؟ تايىنكى تۇغاي ئاشۇ مۇشەببەھۇن بىھى، ئاي مۇشەببەھنىڭ ئورنىدا. ئەنە مۇشەببەھ يوق، مۇشەببەھۇن بىھى بار. مۇشەببەھۇن بىھىنى ھەزىپ قىلىپ، مۇشەببەھ ھەزىپ قىلىنىپ كەتتى. مۇشەببەھۇن بىھ زىكىر قىلىندى. نېمە ئۈچۈن مەن ئۆتۈنۈلۈندى دېسە، تايىنكى تۇغاي ئاي مۇشەببەھۇن بىھ، ئاي مۇشەببەھنىڭ ئورنىدا. نېمە ئۈچۈن ئۇنىڭ ئورنىدا تۇرىدۇ دېسە، شۇنى داۋا قىلغانلىقنىڭ جەھىتىدىن. شۇ داۋا بىلەن چوقۇم مۇشەببەھۇن بىھ بولسا مۇشەببەھنىڭ ئەينى. مەسىلەن، ئۇ نېمە؟ بۇ مۇشەببەھۇن بىھكى زۇلۇمات، مەسىلەن، ئۇ زالالنىڭ ئۆزى دېگەننى داۋا قىلىپ، مىنەززۇلۇمات دېگەندە. ياكى ھىدايەت، ھىدايەت، نېمە بۇ، مۇشەببەھ بىھ، شۇ داۋا قىلغان جەھەتتە مۇشەببەھۇن بىھ، ھە؟ زۇلۇمات، مۇشەببەھۇن بىھ زۇلۇمات بولدىما؟ مۇشەببەھنىڭ ئۆز ئەينىنى داۋا قىلغان جەھەتتىكى بىر زۇلۇمات، ئاشۇ زالالنىڭ ئۆزى دېگەندە داۋا قىلغان جەھەت. ياكى ئىلەننۇر، ياكى نۇر نېمىنىڭكى؟ ھىدايەتنىڭ ئۆز ئۆزى دېگەن داۋا قىلغان جەھەتتىن دەيدۇ. مۇشەببەھۇن بىھ، مۇشەببەھنىڭ ئۆز ئەينى دېگەنلىكنى داۋا قىلغان جەھەتتىن، بۇ يەردە مۇشەببەھۇن بىھ، مۇشەببەھنىڭ ئورنىدا تۇرىدۇ دەيدۇ. بۇ بولسا بالاغەتتىكى ئەڭ چېكىگە يەتكەن. وهذا أبعد مدى في البلاغة. بالاغەتتىچۇ ئەڭ بىر چەكنىڭكى ئەڭ يىرىقى ھالەت. وأدخل في المبالغة. ۋە مۇبالىغىلەشتۈرۈشچۇ ئەڭ تەسىرلىك. مەيداندا ئەدخەل دېگەن بەك كىرگۈزگۈچى دېگىلى بولمايدۇ، بەك كىرگۈچەرەك دېگىلى بولمايدۇ. ۋە مۇبالىغىلەشتۈرۈشچۇ مۇبالىغىدا ئەڭ تەسىرلىك، تەسىرلىكراق، ئەڭ كۈچلۈكراق، تەسىرلىكراقتۇر بۇ دەيدۇ. قايسى؟ مۇشۇ ئىستىئارە تەسرىھىيە، مەسىلەن، مۇشەببەھنى ھەزىپ قىلىپ، مۇشەببەھۇن بىھنى زىكىر قىلىپ، مۇنداق كەلتۈرگەنلىك ئۆزى بالاغەتتىكى ئەڭ چېكىگە يەتكەن بىر بالاغەت. ۋە بالاغەتتىچۇ مۇبالىغىلەشتۈرۈشتە ئەڭ تەسىرلىكراق بۇ دەيدۇ. ۋە ئاتىلىدۇ بۇ مەجازنى ئىستىئارە دەپ ئاتىلىدۇ. ويسمى هذا المجاز استعارة. ئىستىئارە دەپ ئاتىلىدۇ. ئۆتۈنۈلۈش، تېگىشىش، مانا قولدىن چىقىرىۋېتىپ، مەسىلەن، قېنى مۇشەببەھنى ئەنە بېرىۋەتتۇق، مۇشەببەھنى ئېلىۋالدۇق، ئۆتۈنۈپ ئېلىۋالدۇق. ئىستىئارە دەپ ئاتىلىدۇ بۇنى دەيدۇ. ولما كان المشبه به مصرحا به في هذا المجاز سمي استعارة تصريحية. ئەمدى مۇشەببەھۇن بىھ قايسى ئۇ؟ زۇلۇمات مۇشەببەھ بولدى. مۇسەررەھ بولدى. يەنى ئاشكارا قىلىنغان بولدى مۇشەببەھۇن بىھنى بۇ مەجازدا. مۇشەببەھ مەھزۇپكى نېمە؟ دالال. مۇشەببەھ مەھزۇپ، مۇشەببەھۇن بىھ مۇسەررەھ، ئاشكارا بولدى. نېمە دەپ ئاتىلىدۇ بۇنى دېسە، بۇنى سمي استعارة تصريحية. بۇنى ئوچۇق ئاشكارا ئىستىئارە دەپ. بۇنىڭ ئۈچۈن مەقسەت بۇنىڭدا مۇشەببەھۇن بىھ. بۇ مەقسەت ئاشكارا بولغاندىن كېيىن بۇنى ئاشكارا ئىستىئارە دەپ ئاتىلىدۇ. نرجع إذن إلى الأمثلة الثلاثة الأخيرة. ئەمدى كېيىنكى ئۈچ مىسالغا قايتىمىز. ويكفي أن نوضح لك مثالا منها لتقيس عليها ما بعده. ۋە يېتەرلىك بولىدۇ شۇكى، ئاشكارا قىلغايمىز بىز سەن ئۈچۈن ئۇنىڭدىن، ئاشۇ ئۈچ مىسالدىن بىر مىسالنى ئاشكارا قىلغانلىقىمىز ساڭا يېتەرلىك بولىدۇ. نېمە ئۈچۈن؟ لتقيس عليه ما بعد. تايىنكى قىياس قىلغايسەن، ئاش بىر مىسالغا، مىسالدىن كېيىنكىنى قىياس قىلىپ، ھە، مانا شۇنداقكەن-دە. ھە، مانىڭ ئۆزى مۇشەببەھ مەھزۇپ بوپتۇ. مۇشەببەھۇن بىھ مەزكۇر بوپتۇ. ھە، بۇنىڭغا قارىغاندا بۇمۇ ئىستىئارە تەسرىھىيەكەن. ياكى مۇشەببەھ مەزكۇر بوپتۇ. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بوپتۇ. ھە، بۇنىڭ قەرىنە مانى باركەن. بۇ ئىستىئارە مەكنىيەكەن دەپ مانا ئوخشاش ئۆزۈڭ قىياس قىلىپ كېتىسەن. شۇنىڭ ئۈچۈن بىز ساڭا بىر مىسالنى سۆزلەپ بېرىمىز. ئاشۇنىڭلا كۇپايە بولىدۇ ساڭا دەيدۇ. وهو قول الحجاج في التهديد. ئۇ بىر مىسال قايسى بىز سۆزلەپ بەرمەكچى بولغىنى دېسە، ھەججاج ئىبن يۈسۈپ ئەس-سەقەفىنىڭ سۆزى. بۇ تەھدىت قىلىش بارىسىدا ئۆزىنىڭكى پۇقرالىرىغا، خۇلاسىدىكىلەرگە. ئەمما ھەججاج ئىبن يۈسۈپ تارىختا بىزلەر ئۇيغۇرچىدا ھۆججەت زالىم دەپ ئاڭلىغان. بۇ نېمە دېگەن گەپتۇ دەپتىمەن. ھۆججەت زالىم، ھۆججەت زالىم دەپ چوڭ-چوڭلارنىڭ ئاغزىدىن. مەسىلەن، بۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى، ئۇنى زالىم ھەججاج دېمەكچىكەن، ھۆججەت زالىم دەپ ئاتايدۇ. بۇ ئۇنداق بولغان بىلەن بۇ ھېلىقى نام، يامان نام ئاتاق ئېرىشىپ قالغان بىلەن بۇ شۇ ئەينى ۋاقىتتىكى شىئەلىنى بۇ ناھايىتى باپلاشتا ئوبدان شىكەستلىك ھۇجۇم قىلىپ، ئاشۇلارنىڭ ئوبدان كاللىسىنى ئېلىپ، ئاشۇلارغا ئوبدان قانات قۇيرۇقلىرىنى قىرقىپ، پۇتاق-چاماقلىرىنى ئېلىپ، مۇنداق دۈپدۈز قىلىپ قويۇشتا جىق رول ئوينىغان ئادەم. ئەگەر شۇ دەۋردە ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى بولمىغان بولسا، شىئەلەرنى ئانداق ئوبدان باپلىمىغان بولسا، پۈتۈن دۇنيانى ھازىر شىئە ئەقىدىسى قاپلاپ كەتكەن بولاتتى. ما ئادەمنىڭ مانداق تۆھپىسىمۇ بار ئادەم بار. بۇنى پۈتۈن دۇنيادا ھازىر ئاز سان، نېمە، جىق كىشىلەر ھەججاج يۈسۈپ ئەس-سەقەفى ئەز-زالىم دېگەن سۈپىتىنى سۈپەتلەيدۇ. ئەمەلىيەتتە ئۇ ئۇنداق بولغان بىلەن ئۇ زالىم دېگەن سۈپىتى شىئەلەرگە قارىتا. ئۇ ۋاقىتتا ئۇلار ناھايىتى شىئە ئەقىدىسىنى شۇ بارغان يەردە تارقىتىپ، ناھايىتى كاللىسى پىكىر بۇزۇلۇپ، ئاشۇنىڭ بىلەن بۇ ئادەم دېگەن، بۇ ھەججاج ئىبن سەقەفى ئاخىرىدا شۇڭا إني لأرى رؤوسا قد أينعت وحان قطافها وإني لصاحبها دېگەن ئاشۇ. شۇنىڭ بىلەن خۇتبىدە مانا سۆزلەپ كەتكەن. بۇ مىسالغا ئۆرنەك تەرىقىدە بىر مىسال بېرىمىزكى، ھەججاج ئىبن يۈسۈپنىڭ سۆزىكى تەھدىت تەرىقىسىدە خەلقىگە. إني لأرى رؤوسا قد أينعت دېگەن ئوخشاش. چوقۇم، فإن الذي يفهم منه أن يشبه الرؤوس بالثمرات. چوقۇم بۇ شېئىردىن، بۇ تەھدىتتىن، بۇ ياكى ھەججاجنىڭ بۇ سۆزىدىن ئاڭلىغىلى، چۈشەنگىلى بولىدىغان نەرسە نېمە دېسە، چوقۇم شۇنىكى چوقۇم ئۇ ئوخشاتتى، ئوخشاتقاي بۇ ھەججاج كاللانى، ئىنسانلارنىڭ كاللىسىنى مېۋىلەرگە ئوخشاتقانلىقىنى كۆرىمىز. شۇنى چۈشىنىۋاتىمىز. فأصل الكلام إني لأرى رؤوسا كالثمرات قد أينعت. ئەسلى كالام مۇنداق بولماقچى. ئەسلى كالام بۇ دەيدۇ. چوقۇم مەن كۆرۈۋاتىمەن بىر قانچە باشلارنىكى مېۋىگە ئوخشاپ، ناھايىتى چوقۇم قد أينعت، پىشىپ كەتكەن مانداق بىر كاللانى كۆرۈۋاتىمەن دەپ. ئاناندىن كېيىن قانداق قىلدى؟ ثم حذف المشبه به فصار إني لأرى رؤوسا قد أينعت. ئاناندىن بۇ كىشىچۇ مۇشەببەھۇن بىھنى ھەزىپ قىلىۋەتتى. مۇشەببەھۇن بىھنى. قايسى بۇ مۇشەببەھۇن بىھ؟ سەمەرە شۇ. سەمەرات. بۇ يەردە بۇ كاللىنى مېۋىگە ئوخشاتتى-دە، رۇئۇس مۇشەببەھ بولدى. سەمەرات، مېۋە، مۇشەببەھۇن بىھ. بۇ يەنى مۇشەببەھۇن بىنى ئېلىۋاتىمەن. مۇشەببەھۇن بىنى كەلتۈردى. سەمەراتنىڭ ھېچقانداق نېمىسى يوق. يوق. ئانىڭدىن كېيىن ئېلىۋاتتى-دە، ھەزىپ قىلىۋاتتى بۇ كىشى، ھەججاج، مۇشەببەھۇن بىھنىكى سەمەراتنى ئېلىۋاتتى. ئۆرۈلدى-دە بۇ ئىبارەت قانداق، نېمىگە ئۆرۈلدى ئۇنداقتا دېگەندە، إني لأرى رؤوسا قد أينعت، چوقۇم مەن ئەلۋەتتە كۆرۈۋاتىمەن بىر قانچە باشلارنىكى چوقۇم پىشىپ كەتكەن. مېۋىلەرنى، باشلارنىكى مېۋىگە ئوخشاش. رۇئۇس مۇشەببەھ، كالسەمەرات مۇشەببەھ بىھ، رۇئۇسنى سەمەرگە ئوخشىتىلغان بولىدۇ. بۇ شۇنىڭ إني لأرى رؤوسا قد أينعت كە ئايلاندى بۇ. مۇشەببەھۇن بىنى ھەزىپ قىلىۋاتقاندىن كېيىن، سەمەرنى ھەزىپ قىلىۋاتقاندىن كېيىن. على تخيل أن الرؤوس قد تمثلت في صورة ثمار. شۇنى خىيال قىلغانلىققا بىنائەنكى، چوقۇم باشلار بولسا چوقۇم ھەقىقەتەن ئوخشاش، بۇ ئوخشىشىپ قالدى، بۇ باش بىر مېۋىنىڭ سۈرىتىگە ئوخشاپ قالدى بۇ يەردە. شۇ پىشىپ كەتتى دەپ، مېۋىنىڭ سۈرىتىگە ئوخشاتتى. ورمز للمشبه به المحذوف بشيء من لوازمه وهو أينعت. ۋە ئالامەت قويۇلدى مۇشەببەھ بىھ ئۈچۈنكى، ھەزىپ قىلىنىپ كەتكەن مۇشەببەھۇن بىھكى نېمە ئۇ يەردە؟ سەمەرات. مۇشەببەھۇن بىھ يەنە. رۇئۇس مۇشەببەھ، سەمەرات مۇشەببەھۇن بىھ. مۇشەببەھۇن بىھقا ئالاقىسى بولغان. مەسىلەن، پىشىپ كەتتى، ئۈزۈشكە تەييار بولدى دېگەن گەپ. ۋا كاللىنىڭ لازىم ئەمەس، مېۋىنىڭ لازىم. نورمالدا مېۋە قارىتىمىز، مېۋە چېۋە قوغۇن-تاۋۇز بۇنداق گەپلەرنى. رۇمىز، ئالامەت قىلىندى، بەلگە قىلىندى-دە. مۇشەببەھۇن بىھقىكى، مەھزۇپ بولغان مۇشەببەھۇن بىھقىكى، ئاشۇ سەمەراتقا، بۇ سەمەراتنىڭ لازىملىرىدىن بولغان بىر شەينى بەلگە قىلىپ، ئالامەت قىلىندى. ھە، بۇ يەردە مانا مۇشەببەھۇن بىھ مەھزۇپ جۇمۇ، دىققەت قىلىڭ. ما قەد ئەينەئەت دېگەن ئىبارەتكە قارىغاندا ياكى قەد ھانە قىتاپۇھا دېگەن ئىبارەتكە قارىغاندا، مانا مۇشەببەھۇن بىھ بۇ ئەسلى بارتى ھەزىپ قىلىنىپ كەتكەن دېگەنگە ئىشارەت قىلىندى دەيدۇ. ئىشارەت قىلىندى، مۇشەببەھ مەھزۇپ بولغان مۇشەببەھ ئۈچۈن بۇ مۇشەببەھنىڭ لازىملىرىدىن بولغان بىر نەرسىلەرنى ئالامەت قىلىندى، بەلگە قىلىندى. ئۇ لازىم بولغان بىر نەرسە نېمىكى؟ وهو أينعت. بۇ پىشىپ، ناھايىتى مەي-مەي بولۇپ كەتتى. ولما كان المشبه به في هذه الاستعارة محتجبا سميت استعارة مكنية. بۇ مۇشەببەھۇن بىھ، مانا بۇ ئىستىئارىدە، بۇ ھەججاج يۈسۈپنىڭ بۇ ئىبارىسىدە، بۇ ئىستىئارىدە پەردىلەنگەن، ھىجابلانغان بولۇۋىدى. ئاتالدى بۇنىچۇ ئىستىئارىتى مەكنىيە. مەكنىيە دېگەن مەخپىيە دېمەكچى، مەخپىي ئىستىئارە دەپ ئاتالدى. ئاندىن مۇسارىر ئىستىئارە تەسرىھىيە دېيىشى، ئۇ مۇشەببەھ بىھ ئاشكارا بولغاچقا، ئۇ يەردە سەرىھە بولدى. ئىستىئارە تەسرىھىيە. مانا مەكنىيە دېيىشى مۇشەببەھۇن بىھ مەخپىي بولغاچقا، ئۇ يەردە نېمە بولدى؟ مەخپىيە، يەنى مەكنىيە دېگەن مەخپىيە دېمەكچى. مۇشەببەھۇن بىھ مەخپىي يەنى. مۇشەببەھ ئاشكارا، مۇشەببەھۇن بىھ مەخپىي. بۇ مۇشەببەھۇن بىھنىڭ لاۋازىملىرىنى مۇشەببەھ ئۈچۈن ئىسپاتلاپ بەردۇق. بولسۇن أينعت وحان قطافها دەيدۇ. ومثل ذلك يقال في امتطينا الخطوب. ۋە مۇشۇنىڭغا ئوخشاش دېيىلىدۇ، امتطينا الخطوب دەپ دەيدۇ. امتطينا الخطوب. بىز مىندۇق، بىز قىيىن مۇنداق نېمىنى مىندۇق دەيدۇ. مىنىش دېگەندە ئات، ئۇلاق، تۆگە، مانا ئوخشاش چارپايلارغا قارىتىلغان. بۇنىڭغا قارىتىلدى. بۇنىڭ سۈپەتلىرى. خۇتۇبانى بۇ يەردە خۇتۇب. بۇ نېمە بولدى بۇ؟ مۇشەببەھ. بۇنىچۇ بىر ئاتقا ئوخشاتتى. مەسىلەن، خۇتۇب بىر شىددەتلىك، ھالى شەدىدە، قىيىن ئەھۋال قىلىپ، ناھايىتى بىر قىيىن ئەھۋالنى مىندۇق دەيدۇ-دە. چارىسىز، ئەمما ئاياق ئۈستىدە مىنىپ كېلىپ قالدۇق دېمەكچى. بىز ئىككى 11 نومۇرلۇق ئىككى نېمىگە، ئاياققا، پۇتقا مىنىپ قالدۇق دېمەكچى گەپتە. ئەل خۇتۇبا. خۇتۇب بۇ يەردە بىر ئاتقا ياكى تۆگىگە ئوخشايدۇ. بۇ يەردە خۇتۇبا مۇشەببەھ. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ. پەرەس دەيلى. بۇ پەرەسكىنىڭ لاۋازىمى نېمە؟ امتطينا. مىنىش دېگەن گەپ، بۇ نېمە بولمايدۇ؟ ئىككى ئاياق ئۈستى بولمايدۇ. ئات، ئېشەك، تۆگە، مۇنداق نەرسە بولىدۇ، مەسىلەن. بۇنىڭدىمۇ ئىستىئارە مەكنىيە بولغان بولدى. مۇشەببەھ مەزكۇر، ئەنە خۇتۇبا، مۇشەببەھ بىھكى، مۇشۇ پەرەس، ئات، ياكى بۇ مەھزۇپ. بۇنىڭ لاۋازىم بولغان ئىمتاتاينا، مۇشەببەھ بىھنىڭكى لاۋازىمىسى بولغان ئىمتاتاينا زىكىر قىلىندى ياكى ئالامەت قويۇلدى، زىكىر قىلىندى ياكى ئىسپاتلاندى، ئىسپات قىلىندى. نېمىگە؟ خۇتۇبە بولغان مۇشەببەھكە ئىسپات قىلىندى. ئۇ بولسا ئىستىئارە مەكنىينىڭ شەرتلىرى شۇ. ۋە مەجد دېگەن كەلىمىدە ھەم ئاخىرقى بەيتتا دەيدۇ. قەيەردە مەسىلەن دېگەندە، ئەل مەجدۇ ئوپىيە دېدۇق. مەجد دېگەن گەپ بۇ بىر ساقىيدىغان بىر نېمە ئەمەس، بۇ بىر ئىنسان، ئۇنداق بىر نەرسە ئەمەس. بۇنى بىر ئادەمگە ئوخشاتتى-دە. ئادەمگە ئوخشىتىپ، بۇ يەردە ئەل مەجدۇ كەنناسى، مەسىلەن، كەتتىفلى يا كەششەيخى دېگەندەك، شەيخىل مۇۋەققەرى، پەزىلەتلىك شەيخقە ئوخشاش مەجد دېگەن. مەسىلەن، مەجد بۇ يەردە بىمە مۇشەببەھ. مۇشەببەھۇن بىھى مەھزۇپ، يەنى بىر ئادەم، ئۇلۇغ بىر ئادەم، كاتتا بىر ئادەم. ياكى بىر كىچىك بالىدەك، ياكى بىر ئانىمىزدەك، مەسىلەن. بۇنىڭ مۇشەببەھۇن بىھى مەھزۇپ بولدى. ئوفىيە، بۇ مۇشەببەھۇن بىھنىڭ لاۋازىمى بولدى. ساقىيىش دېگەن مەجدنىڭ سۈپىتى ئەمەس. ياكى بىر ئادەمنىڭكى بىر سۈپىتى، ئۇنىڭ ئادەمنىڭ لاۋازىمى. مۇشەببەھۇن بىھنىڭ لاۋازىمىنىڭكى ئوفىيەنى ئىسپات قىلدۇق. نېمىگە؟ مەجد بولغان مۇشەببەھ. بۇمۇ ئىستىئارە مەكنىيە بولدى. ئەل قائىدە. قائىدە، الاستعارة من المجاز اللغوي، وهي تشبيه حذف أحد طرفيه، فعلاقتها مشابهة دائما. ئەي، ئەلىپلامنىڭ كىرىشى ئارتۇق. فعلاقتها مشابهة دائما، وهي قسمان. ئىستىئارە دېگەن مەجاز لۇغىۋىنىڭ قاتارىدا. ئىستىئارە مەجاز لۇغىۋىنىڭ قاتارىدا. مەجاز لۇغىۋىنىڭ قاتارىدا بولغان ياكى ئىستىئارە. ئۇ نېمە؟ بىر ئوخشىتىش. كى، بۇنى ئىككى تەرەپنىڭ بىرسى ھەزىپ قىلىنغان ئوخشىتىش. ئىستىئارە دېگەنلىرىمىز زادى تەرەپەيننىڭ، مەجازنىڭ تۆت رۇكنىنىڭكى، تەشبىھ تۆت رۇكۇندىن تەركىب تاپقان، مۇشەببەھ، مۇشەببەھ بىھ، ئادات تەشبىھ، ۋەجھى شەبەھ. بۇنىڭدىن ئىستىئارىچۇ يا مۇشەببەھ، يا مۇشەببەھۇن بىھ. ئىككى رۇكۇننىڭ بىرسى مەھزۇپ بولىدۇ. قايسى بولسۇن، بىرسى مەھزۇپ، بىرسى مەزكۇر بولىدۇ. دېمەك، بۇ ئىستىئارىگە مۇشۇ دەيدۇ. بۇ ئىستىئارە مەجاز لۇغىۋى قاتارىدىن بولغان بولۇپ، بۇمۇ تەشبىھ. بۇنىڭدىن ئىككى تەرەپنىڭ بىرسىچۇ ھەزىپ قىلىنىدۇ. يا مۇشەببەھ مەھزۇپ، يا ۋاقىتتا مۇشەببەھ مەھزۇپ بولسا، ئىستىئارە تەسرىھ بولىدۇ. يا مۇشەببەھۇن بىھ مەھزۇپ، ئۇنىڭ مالا يۇلازىمىسى زىكىر قىلىنغان بولىدۇ. بۇ ۋاقىتچۇ مۇشەببەھ مەزكۇر، مۇشەببەھ بىھ مەھزۇپ بولۇپ، ئۇ مۇشەببەھۇن بىھنىڭكى لازىمىسى زىكىر قىلىنغان بولسا، ئىستىئارە مەكنىي بولىدۇ، دەيدۇ. بۇنىڭ ئالاقە ھەمىشە مۇشابەھ بولىدۇ. ئەگەر غەيرىي مۇشابەھ بولۇپ قالسا، ھېلى دېگەندەك، ئۇ مەجاز مۇرسەل قاتارىغا كېتىپ قالىدۇ. ئۇنىڭ ئالاقىسى مۇشابەھدۇر دائىما. ئۇ ئىككى قىسىم. بۇ ئالاقە دېمەك، بۇ ئىستىئارىنىڭچۇ ئالاقىسى مۇشابەھە بولغان بۇ ئىستىئارە ئىككى قىسىم بولىدۇ. ئالاقىسى مۇشابەھە بولغان بۇ ئىستىئارە ئىككى قىسىم. تەسرىھىيەتۇن مەكنىيە. تەسرىھىيەتۇن ۋەھىيە ما سۇررىھە فىھا بىلەفزىل مۇشەببەھ. ئىستىئارە تەسرىھ دېگەن بىر نەرسە ئاشكارا قىلىنىدۇ، ئۇنىڭدا شۇ مۇشەببەھ بىھنىڭ لەپزى ئاشكارا قىلىندى. قانداقكى مىنەززۇلۇماتى ئىلەننۇر دېگەن ئايەت كەرىمىگە ئوخشاش. مەكنىيە ۋەھىيە ما ھۇزىفە فىھا ئەل مۇشەببەھۇ بىھى ۋە رۇمىزە لەھۇ بىشەيئىن مىن لەۋازىم. مەكنىيە دېگەنلىك مەخپىيە دېگەن. بۇچۇ، بۇ ئۇنىڭدا مۇشەببەھۇن بىھ ھەزىپ قىلىنىدۇ. مۇشەببەھۇن بىھ ھەزىپ قىلىنىدۇ دېگەنلىكىمىز نېمە؟ مۇشەببەھ زىكىر قىلىنىدۇ دېمەكچى. مۇشەببەھۇن بىھ ھەزىپ قىلىنىدۇ ۋە ئۇ مۇشەببەھۇن بىھ ئۈچۈنچۇ ئۇنىڭ لازىملىرىدىن بولغان بىردە بىر ئالامەت ئالامەت قىلىنىدۇ. ئۇنىڭ لاۋازىملىرى ئۈچۈن ئىسپات قىلىنىدۇ. ئۇنى بىر ئالامەت قىلىپ قويىمىز. نېمىگە؟ مەيدە مۇشەببەھۇن بىھ ئەسلى بارتى، يوق قىلىنىپ كېتىپ قالدى، ھەزىپ قىلىنىپ كېتىپ قالدى. مانا ئەسلى يوق ئوخشايدۇ دەپ قالماڭ. مۇشەببەھۇن بىھ بار. مانا مانىڭكى بارلىقىنىڭ ئالامىتى مانا ماۋۇ دەپ، مۇشەببەھۇن بىھنىڭ لاۋازىملىرىدىن بولغان بىردە بىر نەرسىنى ئالامەت قويىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىستىئارە مەكنىيە بولىدۇ دەيدۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئىنشائاللا. ئاللا خالىغان بولسا، دەرسىمىزنىڭ داۋامى ئەتە چۈشىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.